عورت آهين تون، پنهنجي عزت جو خيال ڪر، پنهنجي عزت جي حفاظت ڪر، ايترو اڳلن تي يقين نه ڪر جو سڀ ڪجهه تباهه ۽ برباد ٿي وڃي، پوء بعد ۾ چوي ته مان وڏو پاڻ سان ظلم ڪري ويو. عورت پنهنجو پاڻ کي پاڻ وڃائيندي آ. اڳلا ته انهن کي خواب ڏيکاريندا. اڳلا ته انهن سان ڪوڙيون ڳالهيون ڪري ڪوڙا ڊراما ڏيکاريون ته مان توسان سچي محبت ٿو ڪيان. مون کي رب جي عزت جو قسم. جيڪڏهن مرد چئي مان توسان سچي محبت ٿو ڪيان نه بس سمجهي ڇڏي اها عورت پنهنجو پاڻ کي تباهه ڪري ڇڏيو. اهو مرد هڪ ڏينهن ائين ئي چوندس ته مان تو مان بيزار آهيان.